کنافن سید محمدی ای گورنمنٹ ملازمت دا کناف مہردنانی دا سریاب لوکلٹ کنڈکٹری دا جمعان دی سینس کالج نا گورا کی داتا بس بس سک تو اچانک دماغس مسک دماغس مس تو ای تو اللہ واتی تو راتی اسوٹ رہے تو دا موری دماغ کنا موقع کہ بسور ایف سی والاک فوج والاک دا دی ایسور دا دی اسپتالا CMH تو اللہ کنے موبائل فون اٹ اطلاع ملا کہ بھائی دادا واقعی پیش مسونے یہ کداری CMH اسپتالا بسوٹ مار باس سیریس سکے تو دا اپریشن تھیٹر اٹ دانا علاج مسکے اپریشن تا مسکے لہذا دا سب اولا باز بہتری باز دا اسپتالا و ناملے دا ننا خیال کرنگا تو ننے نچ پیسہ سلنگا ٹفس پو مسو ننا مفت علاج مننگا تیئے ننے ننے اٹینڈنس آتے پیشن دے و شامن آئی رغم لکک بہرحال نن با شکر گزار ان پاک فوجنا پاک گورنمنٹ بلوچستان نن دا رفین چا کہ ننے دا خزولو من تے من دا دماکا آگ دا چوک آتے دا بے گناہ مصدوق دا دا سکنا مارتا مانیا دا سگی دا CMH اسپتال ہے اللہ وکر تو دا علاج دا کراچی غریب و بندوں کا سر دننگ کا ریٹ تھے تو لہذا دا ظالم ہو دا بعض ظالم ہو کلا نورات بے راہ کرنے گا ٹھیو تو اللہ دا افتے خالی نن انت کرنے کے نن انشاءاللہ نن دا ظالم آتا مقابلے کے نن تو پو محسوس تو نن والدام پاکستان آرمی نبا شکریہ ہے دا کہ کنا بعض مدد تے کرے داڑی داسکان کرنے گا ٹھیو کنا مار ایچ بچے گنا امید اللہ وکر تو اللہ بچی فیت ہے نا پاکستان آرمی بچی فیت ہے دا پریشن اکتا کریر دا علاج تا مننگا ٹھئے ننیا نس پیسہ سلنگا ٹھفاس کل ار گڑا ار ٹریٹمنٹ او تے نٹ کرنگا ٹھو نن باز او تو شکر گزارو سر دا اینا کا ڈپٹیا سینس کالج نمون رشمس رشم پر دماکم اس دماکر دا زخمی مس دا دا سیول اسپتال ایسون سیول اسپتال پر سر دا دی ایمبولنسر CMH ایسون CMH دا الحمدللہ سر دانا علاج مسک او کپد اینو اپریشن تھا مسئلہ سر بالکل تسلی کار مان لیتی بنا یا نہ نے ایک سیوان گشار سنا نے CMH اسپتال ہے سو او دا نہ علاج ملا دا شکر کل صحیح مانے